ڪٽبر ڀلا عمران خان لهي ويو آ تون ان جي سائيڊ آهين غلط ٿيو صحيح ٿيو. يار مان ايڏي سياست مان واقف آهيان ته ڪو نه نه منهنجو ايڏو دماغ آ پر بهرحال مان عمران خان جي فيور ۾ ضرور آهيان جيڪو ٿيو غلط ٿيو. غلط ٿيو عمران خان جي فيور ۾ ئي ڀٽو صاحب وڏو سينيئر ماڻهو آ ڀٽا صاحب عمران خان صحيح ڪيو غلط ڪيو. عمران خان انتهائي غلط ڪيو ۽ ويندي ويندي پاڻ کي هيرو مان زيرو ڪري ويو. توهان جي نظر ۾ عمران خان غلط ڪيو مطلب ريزائن ڏي ها. نه صرف ريزائن ڏي ها پنهنجي قوم جي آڏو سرخرو ٿئي ها پر هن پنهنجي اها ارڏائي جيڪا آهي سا اها قائم رکي ۽ پاڻ کي نقصان ڏئي ويو ۽ پنهنجي لاء جيڪو گرائونڊ هيو ٺهيل ان کي الاهي ڊيميج ڪري ويو. احمد ميمڻ صاحب ڇا ٿا سمجهو وزيراعظم ڪير آ؟ وزيراعظم ته هينئر ته شهباز شريف ايندو. ٺيڪ آ پيپلز پارٽي کي ڪهڙو فائدو؟ پيپلز پارٽي ته اتحادي آ نه سڀني پارٽين جو اتحاد آ نه پاڻ ۾. نه مون کي ائين ڇو ٿو لڳي ته عمران خان ٿورو وڌيڪ مضبوط ٿي ويو پهريان کان. اصل ۾ ڇا آهي جو عمران خان مضبوط ٿي سگهي ٿو هجي به پر جيڪڏهن عمران خان خوشي سان ريزائن ڪري ها ۽ وڃي ها نه ته شايد اڃا ان جا ٻه ٽي درجا مٿي ٿي وڃي ها پر بهرحال هينئر به ڪجهه چئي نٿو سگهجي هو جيڪو خطاب ڪري ماڻهن جو هڪڙو برين واش ڪري ويو آهي ائين نه آهي جيئن هو چئي ويو آهي ائين نه آهي ظاهر آهي سياست ۾ هڪڙي ڳالهه مدو ضد نه هوندو آهي ضد به نه هوندو آهي ۽ ٻيو ڊڪٽيٽرشپ نه هوندي آهي Imran is a dictator Imran political ماڻهو نه آهي پوليٽيڪل ماڻهو اهو هوندو آهي جنهن کي هتان به ماڻهو ڇڪيندا آهن هتان به ڇڪيندا آهن اهي ماڻهو هوندا آهن صاف سٿرا ڪڏهن نه هوندا آهن پوليٽيڪل ماڻهو. مهنگائي ٿيندي نه ٿيندي؟ نه مهانگائي ته جيڪا توهان جي آهي اها ئي رهندي ۽ ٿي سگهي ٿو ته ٻه ٽي درجا اڃا مٿي هجي پر پيٽرول؟ ڪوشش پيٽرول ته وڌندو پيٽرول 100% وڌندو پيٽرول وارا ته چپ ڪيو ويٺا آهن اوگرا والا جيڪا انهن سمري موڪلي ڪجهه ڪجهه ڏينهن اڳ ۾ اها 210 روپئي جي موڪلي جيڪا عمران روڪي ڇڏي ته ڀئي هي جيڪو سسٽم هلي پيو ٿو اهو رڪجي وڃي ته پوء ڏسنداسين باقي پيٽرول وڌندو اها ڳالهه ڪانهي ڪا ڇو ته پيٽرول توهان کي جيڪڏهن نه وڌائيندو انٽرنيشنل مارڪيٽ ۾ پيٽرول وڌيل آهي ڪيتري سبسڊي ڏيندي پاڪستان مسئلو اهو به آهي ٺيڪ آهي نه. بجيٽ هي جواب ٻڌجو بجيٽ ڪير پيش ڪندو ڀلا هيل. سائين بجيٽ اسحاق ڊار لنڊن ۾ اڳ ۾ ئي ٺاهي ويٺو آ. مائٽ ڀلا عمران خان جي وڃڻ سان توکي ڏک ٿيو يا خوشي سچ ٻڌاء. ڳالهه اها آهي ته اسان کي ته خوشي ٿي آهي جيڪڏهن ويو آهي ته ويو آهي ته بهتر ٿيو ۽ هينئر جيڪي آهي صحيح جمهوريت حڪومت به آئي آهي. ڊاڪٽر آواز گهٽ ٿو اچي. انشاء الله جيڪو آهي سو هاڻي بهتري ٿيندي جيئن اڳ ۾ هيو اونئي نه ٿيندو تمام گهڻي مهانگا به ٿي وئي ٽيڪسيون لڳائي ڪري ماڻهن جو ڪاروبار جيڪو آهي سو هن ڊائون ڪري ڇڏيو هاڻي هي ٽيڪسيون هٽائيندا انشاء انشاء الله ته ڪاروبار به بهتر ٿيندو. ۽ عمران خان جيڪو آ قانون جو جيڪو آ ڪورٽ جو فالو به نه ڪيو ۽ ان جي جهڙي رويي سان ويو آ ائين هن کي نه وڃڻ کپي ها ڇو ته هي ڪورٽ جو جيڪو فيصلو هو اتي ويهي ڪري ۽ صحيح طرح ريزائن ڏئي وڃي ها اهو بهتر هو. اهو بهتر هو. اعجاز ٻڍا صاحب جڏهن کان آيو آهيان تنهنجو مان ڏٺو آهي ته رڳي عمران خان ڏي خيال لڳو پيو آهي ڇا مطلب توکي سمجهه ۾ نٿو اچي عمران خان يا حڪومت ته ڪير ٺاهيندو. عمران هجڻ کپي ها عمران وري ايندو. عمران وري ايندو؟ ها. هڪڙو عمران ته توهان جي سامهون ويٺو آ. اهو چانڊيو آ نه. ها. اهو نيازي آ. اڇا اهو ايندو. ها. معنيٰ وزيراعظم ٿيندو؟ باقاعده. احمد ميمڻ سنڌ جي فيور ۾ ڪهڙي حڪومت آ پيپلز پارٽي، نون ليگ يا پي ٽي آء ڪهڙي؟ ڀائي ٻيو ڪير به ايندو حڪومت ۾ اهي سڀ فيور ۾ هوندا انهي ڪري جو سنڌ جي حڪومت ۾ سنڌ جي لاء سنڌين جي لاء عمران خان فيور ۾ ڪونه هو سڌي ڳالهه. عمران خان فيور ۾ نه هيو. ڪهڙا اسڪيمون ڏنئي ڪهڙيون اسڪيمون ڏنئي ڇا ڪيائين سنڌ ۾ ڪهڙي پئسا ڏنئي حال هميشه سنڌ گورنمينٽ سان هن جي لڳندي رهي لڳندي رهي لڳندي رهي ڪورونا کان وٺي هن سان لڳندا آيا آهن سمجهي نه. اڇا دورا به نه ڪيائين واقعي. پوء ڪهڙا دورا ڪيائين ڇا رليف ڏنئي. سنڌ ۾ دورا نه ڪيائين. سنڌ جي ڪجهه پارٽين جو هن سان پيڪٽ ته هيو نه گورنمينٽ ۾ انهن کي ڇو نه ڏنئي هل ٺيڪ آ ٻئي کي نه ڏيان ٻئي انهن کي ته رليف ڏيان انهن جي لاء ته صحت ڪارڊ ٺارايان ته ڀئي ٺيڪ آ صحت ڪارڊ ڇو نه ٺارايائين پئسا ته گورنمينٽ هو چئي ٿو مان صوبن کي چئي ڇڏيو آ ڀئي صوبن کي چئي ڇڏيو آ صوبن کي اوتري بجيٽ ته ڏي نه پئسا ڏيندي ته صوبا ڏيندا ڪارڊ ٺاهيندا نه ڪٿان ٺاهيندا. پر هي چئي ٿو ته آمريڪا سڄو اهو ڪرايو آ اسلم ڀٽا هي آمريڪا سڄو ڪرايو آ عمران خان کي لاٿو آمريڪا آهي. نه نه ائين ناهي ڇا آهي جو آمريڪنس هن کي چيو ته تون روس جي دوري تي نه وڃ. روس جي دوري تي نه وڃ. ها. ته هن اهو پنهنجو ضد پورو ڪيو ڇو ته هي ارڏو ماڻهو آهي نه هي ڪڏهن چوڻ نه وٺندو آهي انهي جي سزا هن کي اها ملي آهي. اڇا اها هي آمريڪا عمران خان کي نه لاٿو اٿئي بھرحال اينڊ ۾ يار مان پنهنجو هڪڙو مشورو اهو ڏيان ته اينڊ ۾ جيڪڏهن عمران خان ڪورٽ جو حڪم مڃي ها ۽ ريزائن ڏئي ۽ پوء وڃي ها ته ڏاڍو بهتر ٿئي ها بهتر. دوستو تان اسان جي اداڪارن دوستن جون ڳالهيون ٻڌيون ته عمران خان ٻيهر ايندو ۽ باقاعده مضبوط ٿي ايندو ڏسون ڇا ٿو ٿئي ٺيڪ آ ڀا.